ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار! ئەرك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. مەن بۈگۈنكى پروگرامما رىياسەتچىسى ئابدۇراخمان ئۆزتۈرك بولىمەن. ئالدى بىلەن تېلېۋىزور ئېكرانى ئالدىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا چىن كۆڭلۈمدىن سالام يوللايمەن. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا بىر ئۆمرىنى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن بېغىشلىغان ۋەتەنپەرۋەر ئىنقىلابچىمىز مەرھۇم سەلەي ھاجىم ئارتۇش ئەپەندىم بىلەن ۋاپاتىدىن ئىلگىرى ئەڭ ئاخىرقى قېتىم ئەرك تېلېۋىزىيەسى بىلەن قىلغان سۆھبەت خاتىرىسىنى ھۇزۇرۇڭلارغا يوللايمىز. ئۇلۇغ ئاللا مەرھۇمنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. تۆۋەندە سەلەي ھاجىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىزنىڭ نەق مەيداندىن ئېلىنغان ۋىدېئو سۈرەتلىرىنى ھۇزۇرۇڭلارغا يوللايمىز. ياقتۇرۇپ كۆرگەي. ئەسسالامۇئەلەيكۇم، سەلەي ھاجى ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇرۇۋاتامسىز؟ ئەلھەمدۇلىللا، ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ياخشى تۇرۇڭ، سالامەت، ياخشى كەلدىڭىز، سالامەت تۇردىڭىز. رەھمەت. سەلەي ھاجى ئاكا، بىز بۇنىڭدىن 2 يىل بۇرۇن سىز مۇشۇ تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا سىزنى بىر يوقلاپ، بىر سۆھبەت ئۆتكۈزۈپ، تېلېۋىزور ئارقىلىق تارقاتقانتۇق. سىزنىڭ ئەمدى نېمىنىڭكى، بەلكىم كۆپ قىسىم ئۇيغۇرلىرىمىز، چەت ئەلدىكىلەر سىزنى ياخشى تونۇشى مۇمكىن، شۇنداقتىمۇ؟ يەنە بۇ قېتىم ئۆزىڭىز ھەققىدە قىسقا بىر مەلۇمات بەرگەن بولسىڭىز، سىز قەيەردە تۇغۇلغان، تۈركىيەگە كەلگىلى قانچىلىك بولدى؟ مۇشۇ ھەقتە بىر ئازراق سۆزلەپ بەرسىڭىز، ئاندىن كېيىن ئازراق بىر سۆھبەت قىلساق. ھە، بولىدۇ. مېنىڭ ئىسمىم مۇھەممەد سالىھ. سويادىم ئارتىش. 1923-يىلى 2-ئاينىڭ 12-كۈنى ئاستانە ئاتاش مەشھەد ھەزرىتى سۇلتان بۇغراخاننىڭ قەبرىسى. ئۇ يەرلەشكەن مەشھەد كەنتىنىڭ ئايىغىدا قۇمباغ مەھەللىسىدە دۇنياغا كەلگەنمەن. بىر 6-7 ياشقىچىلىك ئائىلە تەربىيەسىدە بولۇپ، ئۇندىن كېيىن شۇ زاماندىكى دىنىي مەكتەپلەر، خەپتىمنىڭكى رىياسەتچىلىكىدە نۇرغۇن مەھەللىنىڭ بالىلىرىنى دىنىي ئوقۇش بىلەن ئوقۇتىدىغان، بەزىلىرىنى قارى قىلىپ چىقىرىدىغان شۇ مەكتەپكە چىقىپ، 11 ياشقىچىلىك شۇ دىنىي مەكتەپتە تەلىم-تەربىيە كۆرگەن. كېيىن بۇ 1930-يىللىرىدا قۇمۇل ۋىلايىتىدە ئىستىبدات ھاكىمىيەتكە قارشى قوزغالغان دېھقانلار ئاياغلانمىسى قوزغىلىڭى بارا-بارا چوڭ نەتىجە قازىنىپ، شۇ قۇمۇل ۋىلايىتىنىڭ ئوۋچىسى، مەشھۇر ئوۋچى خوجام نىزا ھاجىمنىڭ رەھبەرلىكىدە مەيدانغا چىققان ئىنقىلابىي ھەرىكەتنىڭ نەتىجىسىدە 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قەشقەر ۋىلايىتىنىڭ كونا شەھىرىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى قۇرۇلغان. شۇ قۇرۇلۇشنىڭ ئالدىنلىرىدا بۇ ۋەتەندە بولغان ئىنقىلابتىن خەۋەر تاپقان تۈركىيەدىكى ئىستانبۇلدا 28-يىلدىن 32-يىللىرىغىچىلىك 3-4 يىل بۇ يەردە بولاپ، تەلىم-تەربىيە ئالغان مەمتىلى ئەپەندى تەۋپىق، ئۇ بىزنىڭ ئاتۇش بۇيامەتتىن تېۋىپ توختى ھاجىمنىڭ ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. ۋەتەنگە قايتىپ كېلىپ، ئىلمىي مائارىپنىڭ ئىشىكىنى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تارىخىدا بىرىنچى قېتىم سەھىپە ئاچقان مەمتىلى ئەپەندى تەۋپىقنىڭ مائارىپ، ئىلمىي مائارىپ خۇسۇسىدا قىلغان خىزمىتى ناھايىتى چوڭ. قىسقارتىپ ئېيتسام، 3 يىل ئىچىدە بىزنىڭ پۈتۈن مەملىكىتىمىز مىقياسىدا شۇ مەمتىلى ئەپەندىنىڭ يورۇتقان مەشئىلى ھەممە بۇلۇڭ-پۇچقاق جىمى يەرلىرىگە تارقاپ، ئىلمىي مائارىپ، مائارىپ ئىدارىلىرى، ئاقارتىش ئۇيۇشمىلىرى قۇرۇلۇپ، ھەممە يەردە يېڭىچە مەكتەپلەر ئېچىلىپ، ئالايىتەندە چوڭ نەتىجىلەرگە ئىگە بولاپ، نەچچە ئون مىڭلىغان ئۇيغۇر ئەۋلادلىرى ئىلىملىك، بىلىملىك، مەرىپەتلىك بولاپ يېتىشىپ چىققان. بەختكە قارشى، شۇ زاماندىكى ئەھۋالنىڭ جىددىي ئەھۋالىنى كۆرگەن رۇس ھۆكۈمىتىنىڭ رەھبىرى ستالىن، ئۇ بىزنىڭ جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلغانلىقىدىن ئەنسىرەپ، قول ئاستىدىكى رۇسىيە رېسپۇبلىكىلىرى قىلىپ مۇستەملىكە قىلىۋالغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تاتارىستان دېگەندەك مۇستەملىكە مېنىڭ قولۇمدىن كېتىپ قالىدۇ دەپ ئەندىشە قىلىپ، ناھايىتى چوڭ پىلان بىلەن ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان مىللىي خائىنلەرنى سېتىۋېلىپ، ئۇ ئىنقىلابىمىزنى ئاز مۇددەت ئىچىدە يوق قىلىپ، ئۇنىڭ بۇ خىتاي مىللىتىدىن چىققان بىر سېتىلما خائىن شېڭ شىسەي دېگەننى ھەرىكەتكە سېلىپ، ئۇنىڭ 11 يىللىق دەۋرىدە نۇرغۇن-نۇرغۇنلىغان ئالىملىرىمىزنى، زىيالىيلىرىمىزنى، بايلىرىمىزنى، يۇرت مۆتىبەرلىرىنى، شۇنىڭدەك قۇتلۇق شەۋقى ھاجىم باشچىلىق مەمتىلى ئەپەندى ۋە تۈركىيەدە تەلىم-تەربىيە كۆرگەن ئەپەندىلىرىمىزدىن نۇرغۇن ئىنسانلارنى تۈرمىگە ئېلىپ، بەختكە قارشى 1937-يىلى 5-ئاينىڭ 30-كۈنى ئەتىگەندە قادىر ھاجىم چۇمبۇس دېگەن سېتىلما خائىن بىلەن مەۋلانوف دېگەن قىرغىزنىڭ قولى بىلەن 300دەك زىيالىي يېتىشمىش ئىنسانلىرىمىزنى پىلىموتقا تۇتۇپ، ئۈستىگە بېنزىن چېچىپ كۆيدۈرۈۋەتكەن. بۇ ئەمدى مەخسۇس بۇ ھەرىكەتنىڭ باشچىلىقىنى، رەھبەرلىكىنى قىلغان ئۇ ستالىن ئىدى. ئەمما ئاۋۇ قىلدۇغىنى ياپوندا ئوقۇغان بىر خىتاي مىلىتارىسى ئىكەن، ئۇ شۇ ستالىنغا سېتىلىپ، قولچۇماق ئۇلاپ، 11-12 يىل ئىچىدە بىزنىڭ ۋەتەندە بەك نۇرغۇن ئىنسانلارنى، نەچچە ئون مىڭلىغان ئىنسانلارنى تۇتقۇن قىلىپ، ئۇلارنىڭ يا ئۆلۈكى يا تىرىكى چىقماي يوقىلاپ كەتتى. مال-مۈلكىنى مۇسادىرە قىلدى. ئۆزلىرىنى سۈرگۈن قىلىپ، ئائىلىلىرىنى ۋەيران قىلىۋەتتى. ئاخىرقى نەتىجىدە بۇ ئامېرىكىنىڭ جان كەيشى بىلەن بىر ئالاقە مۇناسىۋەت قىلىپ ئىش باشلاش ھەرپىسىدە ئۇ شېڭ شىسەي ئۇنى ئاڭلاپلا ئىش بولمىدى دەپ ستالىندىن يۈز ئۆرۈپلا بىزنىڭ نۇرغۇن بايلىقلىرىمىزنى نۇرغۇن نۇرغۇن ماشىنىلارغا يۈكلەپ جان كەيشىگە ئاپىرىپ تاپشۇرۇپ، جان كەيشىنىڭ قوينىغا ئۆزىنى ئېتىپ، شۇ جان كەيشىنىڭ ھىمايىسىدە دۇنيادىن ئۆتەپ، بۇ جازالانماي ئۆتەپ كەتتى شېڭ شىسەي دېگەن خىتاي. ئەمدى مېنىڭ ئۆمۈر ھاياتىمدا كۆرگەن بىلگەنلىرىمنى قىسقارتىپ ئېيتسام، بۇ ئۇزۇن تارىخلاردىن بېرى بۇ خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدا، تۈركلەرنىڭ ئارىسىدا تارىخىي دۈشمەنلىك بار ئىكەن. بۇنىڭدا نۇرغۇن قېتىم بىزنىڭ چوڭ دۆلەتلىرىمىز قۇرۇلۇپ، نەچچە ئەسىر، ئەسىرلەر داۋام ئېتىپ، دۆلەت ئىگە بولغان، مۇستەقىل ياشىغان ئەھۋاللار بولاپ، ئۇ دۈشمەن بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى ھەرىكەتتە بەزىدە ئۇ، بەزىدە بىز يېڭىپ، شۇنداق قىلىپ يۈرۈپ، ئاخىرىدا ئەمدى ئەڭ خۇلاسە چىقىرىشىدا خىتاينى ئەكىرىپ سەيدىچىننىڭ ئىچىگە بېكىتىپ، سېنىڭ تۇرىدىغان يېرىڭ مۇشۇ دەپ، مۇنداق قىلغان تارىخ، يېقىنقى تارىخ بولغاچقا، مەن دېمىسەم ھەممە ئادەم ئۇنى ياخشى بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللاردا ئەمدى يەنە دۇنيانىڭ سىياسىي ۋەزىيىتى، ھەر تۈرلۈك ئۆزگىرىش، دۆلەتلەر ئارا بولغان ئۆزگىرىشلەردە خىتاينىڭ يەنە ئورنى يۈكسىلىپ، بىزنىڭ ۋەتىنىمىزنى، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، مۇستەبىت سىياسەت بىلەن يۈرگۈزگەن ئۇزۇن نەچچە ئەسىر تارىخلىرىمۇ بار. ئەمدى ئەڭ كېيىنكىسىنى ئېيتساق، ئۇ 1933-يىلدىكى ئىسلام جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىمىزنى ستالىننىڭ قولى بىلەن يوقاتقاندىن كېيىن، ئىلى ۋىلايىتىنىڭ نىلقا ناھىيەسىدىن غېنى باتۇر، پاتىخ باتۇرلارنى يەر ئاستىدىن ھەرىكەتكە سېلىپ، ئىنقىلاب ئۇچقۇنى قوزغىلىپ، ئۇمۇ تېز پۇرسەتتە نۇرغۇن نەتىجىلەرگە ئىگە بولاپ، 1944-يىلى 11-ئاينىڭ 12سىدە ئىلى ۋىلايىتىنىڭ غۇلجا شەھىرىدە ئىنقىلابىي شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇلغان. ئۇنىڭ ئەمدى بىۋاسىتە رەھبەرلىكىدە يەنە شۇ ستالىن باۋلاپ، قورال-ياراغ سېتىپ بېرىپ، نۇرغۇن قىممەت باھادا. بەزى قوماندانلىق قىلىدىغان ئادەملەرنىمۇ كىرگۈزۈپ، شۇ ئىنقىلابنىڭ بېشىدا يەنە شۇ ستالىن يوپۇشۇپ، ئاشۇنداق بولاپ، ئۇمۇ ئەمدى 49-يىلغا كەلگۈچىلىك ستالىننىڭ ئاۋۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى ئامېرىكا، ئىتالىيە ئوق مەركەزلەشكەن دۇنيا دۆلەتلىرىنىڭ ياردىمى بىلەن ئۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا گىتلېر گېرمانىيەسىنى يېڭىپ، ستالىننىڭ ئورنى تېخىمۇ يۈكسىلىپ، گېنېرالىسسىمۇس ستالىن دەپ چوڭ نامغا ئىگە بولاپ، 46-يىلى ئۇ دۆلەتلەر بىلەن باش قوشاپ، يالتا كېلىشىپ، يالتا يىغىنىنى ئېچىپ، شۇ يەردە قارار ئېلىپ، بۇ جۇڭگودا يېڭىدىن قۇرۇلغان ماۋنىڭ رەھبەرلىكىدىكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى نامىدىكى كوممۇنىست پارتىيىسىنى قوللاپ، قۇۋۋەتلەپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە كېلىشىپ، بىزنىڭ ۋەتىنىمىزنى شۇ قىزىل چىن گۇڭسەنداڭنىڭ رەھبەرلىكىگە ئۆتكۈزۈپ بېرىشنىڭ ئاستىن، شۇنىڭ ئىچىدە مىللىي مۇناپىق خائىنلىرىمىزنى ۋاسىتە قىلىپ، ئۇ ئاخىرقى قۇرۇلغان ئۇ نېمىمىزنىڭ غەلىبىسى شۇنداق ئالغا بېسىپ، ماناس دەرياسىغا بېرىپ، بۇ تەرەپ ئاقسۇغا چۈشۈپ، جەنۇب تەرەپنىڭ ھەممىسىنى ئازاد قىلىپ، يەنە پۈتۈن شەرقىي تۈركىستان ئېلىخان تۆرەمنىڭ رەھبەرلىكىدە نۇرغۇن قان تۆكۈلۈپ، شېھىتلەرنى بېرىپ بولغان ئىنقىلابىمىزنى يەنە شۇ ستالىن ماۋ بىلەن بىرلىشىپ، ئۇنىمۇ يوققا چىقىرىپ، ئاخىرىدا بىزنى بۈگۈنكى كۈنگە كەلتۈرۈۋەتتى. ھېلىقى مەن دېگەن شېڭ شىسەينىڭ زامانىدا بۇ ستالىن ۋاقتىدا بىزنىڭ يۇرتنىڭ ئومۇميۈزلۈك رەھبەرلىكىنى قولغا ئېلىپ، بىزنىڭ تارىخىمىزدا ئېچىلىپ بولمىغان ئالتاي تاغلىرىغا ئىنژېنېرلەرنى ئەكىرىپ يەرلەشتۈرۈپ، مايتا قارامايلىغا مۇتەخەسسىسلەرنى يەرلەشتۈرۈپ، بىزنىڭ يەر بايلىقىمىزنى 8 يىل نۇرغۇن-نۇرغۇن كالون ماشىنىلىرى بىلەن رۇسىيەگە يۆتكەپ توشۇغان ستالىن. شۇنى كۆرۈپ قالغان ستالىن ماۋ بىلەن بىرلىشىپ، يەنە شۇنداق ئالىمەن دېگەن غەرەز بىلەن قىلسا، ئۇ ماۋ ئۇستىلىق قىلىپ، ستالىنغا بەرمەي، ئۆزى ئېلىپ، ئۇ ستالىن شۇ خاپىلىقتا 53-يىلى مېڭىگە قان چۈشۈپ ئۆلدى.